السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت سے بھی ٹھیک ہے؟ میں ہاں محمد عدنان، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل ملک عدنان ملانہ۔ تے اڄ دا پہلا تے فرسٹ ولاگ کرݨ پئے شروع۔ تے ویڈیو اچھی لگی تو ہمارے چینل کو سبسکرائب، لائک ضرور کریں۔ کتنی ہی مزیدار ہوا گھلی کھڑی ہے، اے ݙیکھ سڳدے ہو بھائی جان۔ اے نال ٹرالی ہلدی کھڑی ہے، ہوا وی آئی پی گھلدی کھڑی ہے، وی آئی پی کار تے۔ تساں ݙسائے تہاݙے کول ہوا ہے یا کائنی؟ موسم بالکل صاف ہے، اے سورج نکلا کھڑا سامݨے، ݙیکھ سڳدے ہو موسم، دیہاتی ماحول ہے۔ اے سامݨے گھاہ وݙا پئے، پر مکی وݙی پئی ہے۔ اے ہݨ کھاد چاہیے نا، تے ہݨ مکی کھنڈینے ہیں، تے مکی کوں پاݨی لینے ہیں، تے نال تہاکوں ݙکھینے ہیں، تے پاݨی اساں لیندے ودے ہیں۔ کھاد اتھے سٹ ݙتی ہݨ، تے اے ساری مکی ہے، اے ݙیکھ سڳدے ہو، ایندے پاݨی لاوݨا اساں۔ اس ویگھے چ ہݨ تھی ڳئے، تے ہݨ اس ویگھے پاݨی چھٹ ڳئے، تے اس وچ ول اے کھاد پئی ہے، ݙوئے ول کھاد کھڑ سٹے سو پاݨی لا تے۔ پاݨی شاݨی لا لو تے، تے کھاد سٹ تے مکی کوں۔ تے ہݨ میں نا پیا دھاوݨ، تے دھا تے، تے ول تہاکوں ملدا۔ ٹھیک ہے۔ ہݨ دھا دھو تے، تے آ ڳئے، کپڑے شپڑے پا گھدن تے ݙسایا ہݨ پہلے کیویں لڳدا ودم تے ہݨ کیویں لڳدا ودا، پاݨی شاݨی لا لو تے کم شم مکا تے۔ تے ہݨ میں ریاض آباد ویندا پیاں تے موبائل بھنے رکھݨا ہے تے ݙوجھا دکان توں کجھ سودا شودا گھنݨا ہے۔ موبائل ٻاہر تے ول تہاکوں کریسوں، ول ویڈیو ݙیسوں۔ Thank you, کریندے پئے ہیں ویڈیو دا اینڈ۔ تے ساݙی ویڈیو اچھی لڳے تو چینل کو سبسکرائب اور لائک کمنٹ ضرور کریں۔ تو thank you, کریندے پئے ہیں ویڈیو دا اینڈ۔